ادا ما ہر چی کہ کنیں پہ چیرکائی کنیں، او کلیں 18,000 مخلوقات ہم موجود ہیں، او کل بنی نوع انسان۔ ہنچو کہ اگر معمولی چیزکے آواز بہ بی، اے سر تناسر میدان محشر گوش دارگ بی۔ چیا کہ یکے کہ ہمراستی و دومی مردمانی چہ ترس و بیم خاموشی۔ وما انتم بمعجزین فی الارض ولا فی السماء۔ شما کہ اللہ ءِ بندگی ءَ نہ کنے۔ البتہ آ روچانی کافرانا انگا اے تصور ہست ات کہ ما تا اندازے چہ فرعون، اے دور فرعون دو گام انگا دیماتر جتا۔ آسمان دستا، زمین دستا، آس دستا، آپ دستا، ہمے آس و آپ و زمین و آسمان برے برے کہ اللہ ءِ قدرتانی یک کسانکیں کرژنے پیش دارنت۔ کرونا کپت اول چہ چینا نا، یاد ہے شمارا؟ کرونا پیسر چین ءِ حاکمانی گوشگ ات کہ دنیا نوں کجا مئے دیما اوشتی۔ کرونا ءَ کہ گپت و سرین پروش کرتاں، ہمے حاکم گوشگا اتاں کہ نزانیں باریں مئے انجام چی بی۔ یک احمقیں صدرے ءَ گوشی کہ کرونا پہ ما فائدہ ہے۔ کرونا ءِ مستریں نقص ہمائی سرا کپت، ہما ملک ءِ سرا کپت۔ یک نامعلومیں چیزے ءَ انسان منی وتی اے حال کو۔ اگر معلومیں لشکر بہ آیاں اللہ ءِ، معلومیں لشکر مثلاً اللہ مکن زلزلہ، طوفان، ہمے ہنو یک لاطینی امریکی ملکے ءَ طوفانے آت، 22 ملیارد، 22 ارب ڈالر ءِ نقص دات۔ طوفان آت، گوست و شو۔ ملک بنیادی آئی سریں قرض پروشت، ختم کرتش۔ وما انتم بمعجزین فی الارض ولا فی السماء۔ او انسانان، شما اللہ ءَ دم برائینت نہ کنت، نہ زمین ءِ سرا و نہ آسمان۔ کسانکیں شہمش کلیں محنتاں برباد آباد کنے، بزاں مزنیں ٹاور بجنے، برز برزیں نشانی بکن، انچو کہ گوستگیں قوماں کرت۔ زوال شمئے نصیب انت۔ فرعونیانی نشانی انگا ہستن، جندش کجا، طاقتش کجا، وسش کجا۔ اگر اے چیزے کہ اللہ پچ گہتگاں، پہ عبرت خاطر۔ و انسان و بزاں کہ منی انجام و عاقبت پدا ہم ہمیش۔ تو اللہ ایک پراہیں کائنات ءِ تہا کہ چہ زمین بہ بیت و چہ آسمان بہ بیت، اے کلیں ہچ جاہے ءِ تہا اللہ ءِ ہچ کارے ءِ تہا شما ضعیفی و نزوری آورت نہ کنت۔ اے یک۔ وما لکم من دون اللہ من ولی ولا نصیر۔ و پہ شما کلیں انساناں، چہ منوک ات یا منکر، زوروک ات یا نہ زوروک، اللہ ءِ ذات ءَ بغیر نہ شمارا پشت واجہے دگہ ہست و نہ مدد کنوک۔ کسے کہ بیا شمئے دستی بگی، سکی وقتا شمئے کاری بی۔ نہ چشیں کسے نہیں کہ بروے تو آئی پشتا پناہ بزورت، و نہ اے پیمیں کسی دست کپی شمارا کہ پہ شمئے مدد لانکی ببندیت۔ ما لکم من دون اللہ، کلیں بنی نوع انسان و جہان و کائنات، فرعونی شر، یک بزگیں بلال حبشی رضی اللہ عنہ پیمیں انسانی، یا اے دور بدترین، بے وس و بے بزگ ترین انسان مسلمانیں قومانی تہا ہستاں۔ مثلاً یک برمی قوم، برمی مسلمان، برما یک ملک، اودے مسلمان وتی جندے ملک ءِ تہا بے وس و بزگ و درآمد انسان۔ ملک اش وتی انت، نسل پہ نسل وتی انت۔ بے وس۔ فلسطین معاملہ چاو بنت۔ بلے اللہ مہربانی انت۔ اللہ رب العزت اہل فلسطین ءَ را یک شریں پیمانہ، یہ چہ اول روچ تا مرچی شریں پیمیا اے صہیونی و یہودیانی دیما اوشتارینت۔ اگر سرش باہینت، جان دی، دی ہوئی تھی اس کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا۔